Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Pere bacı, assalamu aleykum. Ağır cüvene, sağır fırnağı bu he. Pancı cemal bacı kılsı, hiç pancı cemal bacı nat kıl. Sabaka name gurtubu ki adab, sabkuk nağır gurtubu ki adab, kat karnı doğru teri. Hemeşe münasip avazı gurtubu ki akar adama, hemeşkes münasip avazımın kat karı. Avaz itni nuhu, itni nutu ki Avaz nu to itni değil mi hoca sana yine de. Tabi avaz gelsin iyi kam çağırsın ki ne ahiklu bu isti. Oğur ne itni sakıt ki sünne vali bana boralım gudri. Oğur ne geçersin iyi sakıt ki bozun vadisi gelsin ne kadar gelsin ki. Bolle me is kadar jaldi ne karo ki dusre ko baat samaj me ne aye. Ama kar vandas man gelsin karin. Jaldi ki bir kisi yine samaj ki. اور نے اس قدر رک رک کر بولو جو سننے والے کا جی اکتا جائے اور نے اس قدر رک رک کر رک رک کر کہہ کر کے بولیں کہ سننے والے کا جی اکتا جائے وکس گشنا گشنا پریشنی کا سن کار بہت دسمان کی جس کی سے گفتگو کرنا چاہو تو پہلے موقع اور وقت کو دیکھ لو اگر کہیں سے دیکھ کہہ کر گوڑ گس پوچھو موقع شاہ وقت شاہ بات کتنی ہے اچھی یا ضروری ہو تو بات کس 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 ضروری آئیس لیکن بے موقع یا بے وقت کو یہ تو ضرور بری معلوم ہوگی تو اگر موقع بے موقع یا بے وقت یا موقع اس کی ہے بے وقت آئیس کو یہ تو ضروری معلوم ہوگی اگر کس کس ضروری کہتا ہے معلوم آئیس گس کریں آئیس کسی کی بات کرنا سخت عیب ہے کہیں کتھ ساٹن کی واریاں عیب جب تاکہ دوسرے شخص کی گفتگو ختم نہ ہو یس کال سن دس شخص سن کت گھس ختم آپ ہرگز اپنی بات شروع نہ کرو پنی کت گھس زہیں تھی شروع تیس کال کریں بات کو زبان سے بیر میں نکالو گڑ گئے زبان مز کت سوچیں سمجھیں نکالیں پہلے اس کو سوچ لیا کرو گڑ گئے سوچیں Bina sözcüğün boğulan bir oku diye geçti. Sözcüğe samcana katmanın işi sözcü bir oku diye. İyi ki bağır kod bağır bağır kayna. Ama hakikat bağır bağır manın. Ya iyi ki lafız kod bağır bağır doğranın çiğit mi? Ya akı lafız bağır doğranın için çiğit ki. Kutu iki vakit boğut tezi urgusa zahir karna sakat lafız. Boğulan gargarana hat jor kar bir ہاتھ جوڑ کر بات کہنا تو ہم کت کرنے گفتگو کے وقت بہت تیزی سان کت کریں یا گس شرارت کرنا سخت لفظ بولنا یا کانہ تیوت لفظ من گڑ گڑانا یا کیشنا گڑ گڑانا گو یہ پھپھرار ہوگا سن یا ہاتھ جوڑ کر بات کہنا یا ات گت ات یہ کیشنا ات جنت راتر ہاتھ جوڑ کر گل زگانے کہنا بے حیا یا بے حیا اس کا دیا مسکرائے دے پان کی بات یا زبان پر لانا یا کا ماحول کا اس پر آنے اپنے منہ سے اپنی تعریف کرنا پانے اس چینج سے پانے تعریف کر نہایت غیر شائستہ طریقہ یہ بٹ نہایت غیر شائستہ طریقہ اس سے ہمیشہ پرہیز کر دوں ایمن قسم پر پرہیز کیا کروں ہمیشہ پرہیز اب ہم اس کے الفاظ معنی پڑھیں گے غرور کو گمن بات کاٹنا کسی کی بات میں دخل دینا چگل کھلی گو پیٹ پیچھے برائی کرنا کلی کھلنا سچائی کا ظاہر ہو جانا ملامت کو برا بلا کہنا ندامت کو شرمندگی بدگمانی کو غلط فہمی باقی وسلم